خدا همین جا تو قلب خون، تو عطر پاک بو اوخوماسا بیر، یا بئله قالاجاق، یا بئله قالاجاق. اونا گؤره خدا همین جا زامان وئردی. الان باخسین. تو عطر بارون، گؤرورسن، الان نه قدر من ایسته‌ییرم دوزم، تو چشم خیس من و خیابون. بو بورادا ایدی. یعنی بو بئله آراسیندا خدا همین جا بین من و تو، ساده‌ی ساده، بین من و تو. خدا همین جا. بعضی ایشلر واردیر کی، تا ائله درخواست اولا، یازیلا، آلینا، شاید زامان آپارا، 2 گون، 3 گون، بلی. آمما بونون اؤزونو احیا ائله‌مک. کلیپ نیازدیر، متن نیازدیر، بوش نیازدیر، پیم نیازدیر، بئلنجه دمیر نیازدیر، سوراخ ائله‌یک، تام قالبلری چیخارداق. ایسته‌ییرم اونو دئیم کی، من بو جانلا الیمدن گلنی ائله‌ییرم. بو پیمی بورا یئرلشدیرمه‌یه شاید نئچه جوره مته‌لر ووراسان، مته تاپمایاسان، سومباتی ایله ایشله‌یه‌سن. گؤر نه قدر، مثلا، ایش آپاریر. خدا همین جا. بو پیم گرک به حد اولا کی، بیر ذره قشنگ اولمایا بو. یعنی، مویی. قشنگ اولاندا بو وار کی، بورادا، بو گلیر چپراز قالیر بئله. بئله هاوا قاچیردی. سو قاچیردی، در واقع کی، باعث اولور، چشماتو وا کن، معجزه می‌شه. خدا همین جاست بین من و تو، ساده‌ی ساده، عین من و تو. خدا همین جاست، لحظه به لحظه. وقتی که قلبی از عشق بلرزه، بو دوننکی پمپ 2 گوندن من بورادا اوشاقلار ائله‌دیم. خدا همین جاست بین من و تو، ساده‌ی ساده، عین من و تو.